ٿورڙيون ڏکايون آهن وقتي طرح 20 25 سالن ۾ اسين انهن تي اوور ڪم ڪري وينداسين، ان تي قابو پائي وٺنداسين. اسان جو نئون نسل اچي پيو، وڌي پيو. جڏهن اسين سائنس جو پاند پڪڙينداسين تڏهن هي اسان جو سماج وڃي ڪنهن جاء تي پهچندو. صحيح. آئون هينئر جيڪا سنڌ جو جنرل جيڪو نئون نئين جنريشن ڏسان پيو نه، ان ۾ ايڏو اسپارڪ آهي، ايڏو اسپارڪ آهي ۽ هيء شيء موبائل ڊجيٽل جيڪو دور آهي. 2 سال اڳ ۾ آئون آمريڪا ويس، اتان کان پوء وري ليٽن آمريڪا جو هڪڙو ننڍڙو ملڪ آهي خوبصورت ڪوسٽا ريڪا. ڪوسٽا ريڪا بلڪل. ها، ان جي ڪيپيٽل سٽي آهي سين هوزي، سين هوزي. اتي آئون پهتس دوست هڪڙي سان گڏ. اتي مون رکيو فيس بڪ تي ته هتي جيڪڏهن سين هوزي ۾ ڪو سنڌي هجي ته مون سان رابطو ڪري. 5 منٽن مون چيو فون نمبر به لکيو. 5 منٽن کان پوء فون آئي، سائين اسين 6 ڄڻا هتي ڇوڪرا يونيورسٽي ۾ پڙهون ٿا سين هوزي يونيورسٽي. سڀاڻي توهان اچو، توهان کي اسان يونيورسٽي به گهمايون، توهان کي چانهه به پياريون ۽ توهان جي شاعري ٻڌون. آئون ويس، هڪڙو ڇوڪرو آيو مون کي هوٽل تان وٺي ويو. بابا تون ڪير آهين؟ تنهنجو نالو ڇا آهي؟ سائين موهن. ڪير آهين؟ ميگهواڙ آهيان. ڪٿي جو؟ مٺي جو. پيء ڇا ڪندو آهي؟ جوتيون ڳنڍيندو آهي. ابا تون ڪير آهين؟ سائين آئون صديق ميمڻ منهنجو نالو آهي. پيء ڇا ڪندو آهي؟ سجاول ۾ ڪپڙي جو دڪان آهي. ابا تون ڪير آهين؟ سائين آئون جکراڻي آهيان. ڪٿي جو؟ ٺلهه جو. پيء ڇا ڪندو آهي؟ هاري آهي. اڙي هتي ڪيئن اچي پهتو؟ سائين اسڪالرشپس ڳوليوسين. واه واه واه. اڳي ته اسان گل اسلام آباد ۾ ماڻهو سنڌي اچي ڏسندا هئا چون خوش ٿيندا هئا يار هي سنڌي ٽوپي وارو وڃي پيو. سڄي دنيا ۾ سنڌي ڦهلجي ويا هليا آهن. واه. اسان جو جيڪو فيوچر آهي ايڏو روشن آهي. واه. هي شيء ڪن ماڻهن جي هٿ ۾ ائين اچي وئي آهي جيئن ڀولي جي هٿ ۾ پاڪي ايندي آهي نه. بلڪل. پوء هو نه پنهنجو سڃاڻندو آهي نه پرايو سڃاڻندو. اهو آهي مسئلو. صحيح. اهو نيٺ هڪڙي نه هڪڙي ڏينهن حل ٿي ويندو. ان ۾ ٿي سگهي ٿو 20 سال لڳن، 30 سال لڳن، ماڻهن ۾ سمجهه اچي وڌي، هن جو صحيح استعمال جيڪو آهي سو وڌ ۾ وڌ جيڪو هن جو غلط استعمال ٿئي ٿو سو اسان وٽ ٿئي ٿو. ان کي ڪيئن ختم ڪجي؟ سائين هن کي تعليم ختم ڪري سگهي. جيستائين تعليم نه هوندي نه ته پوء هي جيڪا جهالت آهي نه اها هر برائي جي جڙ آهي. صحيح. ها. هاڻي وري جيڪڏهن اهو ٿي وڃي وقت جي چيچ ۾. وقت جي چيچ ۾ زندگيء جو ڇلو، وقت جي چيچ ۾ زندگيء جو ڇلو، پيو ٿئي گهرگهلو. يار جلدي ملو، يار جلدي ملو، يار جلدي ملو. جيء جبروت جنمن کان ويران آ، ساهه ساميئڙو مڙئي مهمان آ، ترسندو ڪيستائين ڀلا قافلو، يار جلدي ملو، يار جلدي ملو. تو جيان ٿو رسي ورهه ورچو وڃي، ۽ ڪڏهن پل اندر پاڻ پرچو وڃي. تو جيان ٿو رسي ورهه ورچو وڃي، ۽ ڪڏهن پل اندر پاڻ پرچو وڃي. دل هي سمجهي نٿي، دل هي سمجهي نٿي، درد آ دادلو، يار جلدي ملو، يار جلدي ملو. وقت جي چيچ ۾ زندگيء جو ڇلو، پيو ٿئي گهرگهلو، يار جلدي ملو. تازي شاعري آهي. زبردست. تقريبن 2 مهينا مون اڳ ۾ ڪئي آهي ڄامشوري تي. ها ڄامشورو ته. تون ته ڄڻ ڄامشوري جي هوا ڪا هئين. تون ته ڄڻ ڄامشوري جي هوا ڪا هئي جا لڱن کي لڳي لاپتا ٿي. اوهو هو هو لڱن کي لڳي لاپتا. واه. واه. تون ته ڄڻ ڄامشوري جي هوا ڪا هئين جا لڱن کي لڳي لاپتا ٿي وئين. تون ته ڄڻ ڄامشوري جي راتين جيان جاڳندڙ جاڳندڙ ڪا جواني هئين جا اکين ۾ اچي ننڊ مون کان کسي پوء خدا ٿي وئين ۽ لاپتا ٿي وئين. تون ته ڄڻ ڄامشوري جي ڇورن جي من ۾ ڇريل سائين سيد جي سهڻي ڪنهن سپني جيان. واھ. ڪمال. عمر ساري جي اڻ تڻ اکين ۾ ڏئي پوء جدا ٿي وئين لاپتا ٿي وئين. تون ته ڄڻ ڄامشوري جي هوا ڪا هئين جا لڱن کي لڳي لاپتا ٿي وئين. ياد ڪر ڄامشوري کان اڳتي اڃا. ياد ڪر ڄامشوري کان اڳتي اڃا مون سان انتم ڪا پڪنڪ ڪري پيار جي آخري واه واه. مون سان انتم ڪا پڪنڪ ڪري پيار جي پنهنجي اکڙين جي اونهي سمنڊ ۾ سڏي پنهنجي اکڙين جي اونهي سمنڊ ۾ سڏي پاڻ پوء ساحلن جي صدا ٿي وئين. ڪمال. اوهو. جدا ٿي وئين. جون جا جون جا جهولا جيڪي ڄامشوري ۾ لڳندا بلڪل جون جا منهنجي جهولي ۾ جهولا وجهي جون جا منهنجي جهولي ۾ جهولا وجهي تون جهڙالي صبح جي صبا ٿي وڃين. واه واه تون ته ڄڻ ڄامشوري جي هوا ڪا هئين جا لڱن کي لڳي لاپتا ٿي وئين. اڄ وري ڄامشوري جا منظر مون کان اڄ وري ڄامشوري جا منظر مون کان پري کان ڏسي ڪجهه پڇن ٿا پرين تون اڳي ڇا هئين هاڻي ڇا ٿي وئين تون ته ڄڻ ڄامشوري جي هوا ڪا هئين جا لڱن کي لڳي لاپتا ٿي وئين. لاپتائن جو سيزن به هلي ٿو اسان وٽ سو اڇا اتي ئي وري منهنجي دل چئي ٿي اڃا هڪڙو ٻيو ٻڌو اسان تون پڇين ٿو پرين جيڪڏهن اهو ٿي وڃي ته ڪمال ٿي ويندو تون پڇين ٿو پرين مان مون کي ياد ڪونهي. اڇا. تون پڇين ٿو پرين مان هليو ڇو ويس هي نارا جيل ۾ مون ٿيو. تون پڇين ٿو پرين مان هليو ڇو ويس جڏهن شام جو جام خالي نه هو رات رمجھم هئي منهنجي بستر تي جهيڻن سرن سان ستل منهنجي بستر تي منڪر ڪا موسم هئي. تنهنجي چپڙن تي تنهنجي اکڙين تي چپڙن جي ٻيڙي لڳي ئي لڳي ها انهيء کان اڳي تون هليو مان هليو ڇو ويس خير صحيح زبردست زبردست شاندار ۽ نو ڊائوٽ جنهن جو ذڪر ڪيوسين پئي بريڪ دوران جنهن وقت هي جوڳي جاڳيا جڏهن سائين اهو ائين ئي لکي ڏنو قلندر شهباز جي ڌمال ڌمال ته نه هئي قومي گيت هاڻ ڌمال ٿي ويو آهي سو کوڙ شاعرن تانيا سائين کي ڳايو ۽ ڇا ته ڳايو سائين جي شاعري جي ڪري انهن پنهنجو هڪڙو وڏو نانء ٺاهيو سرمد سنڌي ظاهر آهي اڄ تائين اسان جي دلين ۾ آهي.